السلام علیکم گلیں راج، شما ہر جاگہ ءَ ہر دمگ ءَ وش و شادان باتے۔ سکتی و سوری شما ہچبر مگنداتے، سالیں جمر شمئے سرا سائل و ساچان بات۔ گلیں راج، مرچی روان ءَ تربت ءِ شہر ءَ، تربت ءِ بازار ءَ۔ مرچی تربت ءِ بازار ءَ، رمضان بازار ءَ شمارا پیش داری، تاکہ ہمے گوما ہمراہ داری بکنے۔ بلے ما مین روڈ ءَ روگا نہ اوں، بلکہ ما ادا شارٹ کٹ روڈ ءَ روگا اوں۔ ما لوٹگا اوں کہ ما ساتھ ساتھ شمارا اے بازار ءَ ہم پیش بداری اور ما یک مردمے پدا سنگتی ءَ دو چست کنان ءَ و پدا روان ءَ بازار ءَ۔ ما انو اے کہ بازار پیداکیں، اے انو ڈنوک ءِ بازاریں۔ شما تا چاراں بے، ساتھ ساتھ شمارا مئے بازار ءَ بھی پیش دارین و ڈنوک و پدا بہمن و پدا کشکلات ءِ بازار پیش دارین پدا۔ اچھا، مراج، اے ڈنوک ءِ بازاریں پیداکیں۔ اے انو شمارا پاکستان پیش داری، اے لوگا شما گندگانے، اے ڈنوک ءِ بازارے۔ اے مسجد اے۔ اے پورا یعنی ڈنوک ءِ بازارے۔ اے ڈنوک ءِ بازار ءَ ما شما سلامتی سر بوتگ انت ءُ اے لوگ انت۔ کسے ڈن ءَ نشتہ، من گوشی سرپد بہ بی کہ ڈنوک ءِ بازار چون انت، ساری ءَ یعنی چو روڈ نہ بوتہ پکا ایں، بلے الحمدللہ روڈ بنتگ ایں ڈنوک ءِ۔ اے ڈنوک ءِ مین مسجد ایں، مین مسجد ایں کہ ادا جامع مسجد ءِ نماز بیت و یعنی پنچ جمعہ ءَ۔ اے ڈنوک انگہ چلگا ایں۔ اے اسکول ڈنوک ءِ مڈل اسکول اے۔ ایشی ءَ را ما گوشاں مڈل اسکول، اے ڈنوک ءِ۔ انگہ چلگانے تر ہوتے۔ اے ڈنوک ءِ اسٹاپ ایں، گاڑی دارن تو بس جنا سوار کناں براں۔ اے ڈنوک انگہ چلگانے روگانے۔ راج ادا چہ بہمن پدا شروع بی، ڈنوک پتہ ادا بہمن شروع بوگانے۔ اے نوں بہمن ایریا ایں، اے بہمن دمگ ایں کہ ما شمارا شر پیش دارگانوں۔ اے پوریں ایریا بہمن ایں۔ بہمن سلسلہ چلگانے۔ پورے سلسلہ بہمن ءِ کہ چلگانے، پورے روگانے۔ بہمن ءِ مڈل اسکول اے، بوائز مڈل اسکول اے بہمن ءِ۔ اے بہمن ءِ بازار ایں کہ ما شمارا پیش دارگانوں۔ ایشی ءَ را بہمن ءِ بازار، اے ہمے بازار ایں بہمن ءِ۔ بہمن ءِ بازار تربت ءِ شہر ءَ تقریباً 10 منٹ ءِ سرا ایں۔ تربت ءِ شہر ءَ چہ ساری ءَ بہمن کیت ایں، پد رندا ڈنوک کیت ایں۔ ڈنوک ءَ چہ پد گوگدان ایں، گوگدان ءَ چہ پد ڈی بلوچ ایں۔ ادا چہ ما ٹرن کنیں، ڈنوک ءِ بہمن ءِ بازار انگہ کم دیم ءَ رو، ما ادا چہ ٹرن کنگا۔ اے پورے ایریا استیں، بہمن ایریا ایں۔ اے روڈ کہ ما اشی سرا روگا نوں، اے روڈ کوشکلات ءَ بھی روتیں۔ نوں ما کوشکلات ءَ روگا ناں، ما چداں چہ رودرتکی نیمگا ادا ما ٹرن کنیں۔ ادا ٹرن کنیں، نوں اے پوریں ڈنگ ایں، اے ڈنگ ءَ چہ پد پدا کوشکلات ءِ بازار کیت ایں۔ نوں کوشکلات ءِ بازار کیت ایں، شمارا ما اے پیش داریں۔ اے روتگ ءِ کور، ایشاں روتگ ءِ کور گوشاں، چلبی گوشاں۔ اے نوں اے شارٹ کٹ راہ انت کہ پشتا یعنی کوشکلات ءِ دیم پہ کوشکلات ءِ بازار۔ گٹر مدام ناکامیں دم سیوریج لائن ءَ اچ ٹیم آپ ہور ہرچ بی اے ترا راہ نے تو پورا سمجھے کہ ما ادا چیل ءِ تہا اتکگوں، شیپ ءِ تہا، کور ءِ تہا اتکگوں۔ ما گد کہ تئی گورا ایں گڑا ہا گد تئی نئیں، ہور ہرچ کا اے کوشکلات ءِ تہا۔ اے شر نبی بازار، اے گٹر ءِ حوالہ سیوریج لائن ناکام ایں، اچ ٹیم کار کن مایا بعد پدا گٹر مٹر ایں، آپ رچ کن جیسا کہ تو تربت شہر ءَ چہ روئے۔ کوشکلات ءِ بارگا ما گپ بجنیں، کوشکلات ءِ توکا یا ہائی اسکول ہستیں گرلز ءِ، یکے بوائز ایں، یکے گرلز ایں۔ بوائز ایشیں شر ما پیش داریں، گرلز کمو آ دیما ایں۔ نوں ما شما چداں چہ ادا ٹرن کنن ایں۔ ادا چہ ما شما کمو ٹرن کنن ایں، روان ایں۔ اے نوک آباد، شرا گوشاں وتی من ءَ نوک آباد ایں۔ نوں یعنی دیم پہ رودرتکا کوشکلات ءِ بازار۔ ادا نوں اسکول ایں۔ شرا روتگ گوشاں، زرگپت گوشاں، اے بازار ءَ شمارا پیش دارگا نوں زرگپت روتگ۔ کہ اے دیوار ءَ انوں تھر گندگ ءَ پیداک ایں۔ اے ہائی اسکول ایں۔ اے ہائی اسکول گرلز، بوائز ایں، گرلز نہ ایں، بوائز۔ یعنی ادا پدا گراؤنڈ ایں۔ جنازہ بھی ہمدا وانا اور پدا ادا چہ فٹبال، کرکٹ ہمے گراؤنڈ بوتگاں ساری، آنگا کرکٹ بھی، فٹبال مرچاں باریں بھی نبی۔ نوں اے بازار نیمگا اے روڈ روگا نے۔ اے بازار انت کہ ما شمارا پیش دارگا۔ اے واجہ کوشکلات ءِ بازار ایں۔ کسے اتکا اے سوالی ہوٹل ہمیش ایں۔ اے پوریں بازار ایں کوشکلات ءِ۔ نیشنل بینک ایں، تربت ءِ بازار ایں کہ ما شمارا پیش دارگا ایں۔ تو بدارے برے۔ بلے راج تربت ءِ شہر ایں، کسی ڈنڈا نشتہ یا کہ آئی دیما نگوست بازار، اے تربت ءِ بازار ایں، مین روڈ ایں۔ شما چاراں کنے ما لہتیں دکانداراں، لہتیں ریڑی باناں ما شما جست کنیں ساماناں۔ بوٹگ؟ جی۔ بوٹگ چونے؟ 120 دے۔ 120۔ جل نبی؟ ادا ماتکگیں سیاہی مان کنگا ادا پرنٹر۔ ادا محمد طارق بلوچ۔ یلہ والی مارکیٹ ہے۔ آخری ءَ۔ ما یک سوج دات، واجہ ٹائپ گوں۔ رمضان ماہ 5، 10 کلدار، 5، 7 کلدار کام کن۔ ہاں، 1700 دے۔ ٹھیک ہے، ٹھیک۔ یکے زورا، یکے بدے گڑا۔ بس ٹھیک ہے، بس۔